سلام، من طاهرم و خوش گلیبسیز بو ویدیویا. گلمیشیک یئنه دایرکت‌لرینیزله گئدک گؤرک نه‌یین نه‌سیدیر و نمنه‌لر یوللاییبسیز بیله‌میزه. گیمینگ کانالیمیزین لینکی دیسکریپشنده وار، ائلیه بیلرسینیز باش ووراسینیز، سابسکرایب و بیلاخ یادینیزدان چیخماسین. کئچین گئدک. ائله قاچاجاغام، ائله عجله ایله اینترو ییغیرام. اول دوستوموز آبابک رزاقی. گئدک گؤرک نه‌یین نه‌سیدیر. آفریقا تورکلری. نمنه؟ واقعی فیکیر ائلیرم، یا. اولماز او جور بیر زاد. اولار او جور بیر زاد؟ من واقعاً بیله‌سه دئدیم، شاید تورکیه‌ده اولوبلار بونلار. آمما بو آفریقانین، اصلاً بو، وقتی می‌ری سریع گیره بیاری، ولی می‌دارن هالترت رو خالی می‌کنن. وای، باشگاه. بونو باشگاها گئدنلر درک ائلرلر، بیلرلر نه‌نه. جیم برولار بیلرلر. برو. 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 Kış düzünün yapıldığı bölgelere bakalım. Yağışlı havalar var ama artık gece ise oldukça düşecek. Sıcaklıklar -5 dereceye kadar. آها، او تورکیه‌نینکیدیر، او آذربایجانینکیدیر. Orada da azca dumanlı və az-az yağışlar gözlənilir. Məndən bu qədər və verdiyim məlumatlara da, yəni, o qədər də inanmayın. Çünki yer onun, göy onun. Allah özü bilər. Burnunuz girməyən yerə də başınızı soxmayın. Allahın məsləhətinə şükür. Sağ olun, salamat qalın. قشنگ. کیشتیری کیشتی تی تین تین. زبان انگلیسی. What? انگلیشی؟ Yes. می‌گم اون شیلنگو بده من داداش. What? Can you speak English? Yes, yes. می‌گم اون شیلنگو بده من. بیلمه‌دیم. بیلدیم ها. گولمه، نه گولمه. وای، وای، گده. آه! یو، بو ساوند افکت ایدی اوستونده، آمما او واقعاً پاتلادی. ما دبی زندگی می‌کنیم. با پول یه شب تفریح، یه هفته می‌ریم سفر. یه شب تفریح؟ با پول یه تفریحدن پول چیخاردیسان سن؟ تفریح می‌ریم سفر. گؤرک نمنه دئیه‌جک. فیکر ائله‌یم بو اشتباهی دئدی. با پول یه شب کار کردن گرک دئییدی. دئدی تفریح. تفریحده نه جور؟ تفریحده پول چیخماز کی آدام. آها! آه، هله بو گیفه باخ، کبرا. سطح بازی ترسناک زیادی بالا می‌ره. بو کی ائله بیر زاد دئییل، حالا فعلاً. آز قالیر سکته ائله‌یه فعلاً بدبخت. او، سوپرنچرالدیر بو گیم. بیلدیم هانسیدیر. احساس ائدیرم آمما بیز بیر دنه آیری کانال ووردوق. خو، کی دا گیم اوینامیر، قورخمالی گیم قورخمایاق، آلتیمیزا سیچ. آیه بونلاردان، عماد بونلاردان. قوربانام. متفاوت‌ترین عروسی هم که تا به حال دیدین. 12 سال پیش خواهر من توی یه حادثه فوت کرد، به خاطر اینکه بتونم بچه‌شو بزرگ کنم و بدون مادر نمونه، با دامادمون می‌خوام عروسی کنم و امشب می‌خوام خوشگل‌ترین عروس جهان بشم. عزیزم، از میکاپت راضی بودی؟ عالی هست. آی. 12 ایل بوندان قاباق، او ایندی منجه 12 ایلدن سونرا تصمیم توتوب. باهانا بوندان یاخشی یوخ ایدی. 5 ثانیه وقت، شماره‌تو بنویسی بهم بدی. 09 7 18 6 6 6 اؤزوم دئیه‌جه‌یم. 0914 8. شماره‌م نئچه ایدی؟ تأثیر ادیت روی ویدیو. یاز راننده اسنپ ترسیدی. برو داداش، بریم. الان می‌ریم، ماشین گرم شه. داداش، تابستونه، چی ماشین گرم شه؟ ماشین سردشه. بله. گوشیم. سلام داداش، چطوری؟ خوبی؟ همین الان باشگاه اومدم. نه، دارم میام سر دعوا. قمه تو شورتمه داداش. الان میام همش من 14 یاشیمدا. آللاه محمد آشکینا شو اینستاگرامی آچین یا. elim ayağım titriyor bak، çok fena oldum. Benim arkadaşım yokmuş ki. آه، فیلتر اولوب. Bayağı yalnızmışım yani. Ben günün 18 saatini اینستاگرامدا reels izleyerek geçiriyormuşum. Hiçbir aktivitem yokmuş. Şu an bomboş hissediyorum. Deliriyorum yavaş yavaş. تورکیه‌ده ایرانا توی اولور یاواش یاواش. Bizim herhangi bir muhabbetimiz, sohbetimiz yokmuş. Biz sadece birbirimize reels atmak için birlikteymişiz. Yani پدیده‌ای به نام VPN، آشنا اول و استفاده ائله. اورادا سایفون ایندی ایشلر، راحت. چرا بدنسازها همیشه جلوی آینه هستن؟ علامت سوال. خوشگل لیاقت داشتنتون نداره. خوشگل! دونن اؤزوم آینا قاباغیندا بیر ذره شیشیب جلوبا، من بو گون جلوبازی توتاجاغام. انگشتتو روی دایره قرار بده، گل. گؤرموشدوم بونو. دئدیم شاید آیری بیر زاد اولار. بونو یوخ ها، بو چالیشی، ولی دریک ایدی اؤزو ده. Ama şimdi başka renkte bakıyor gözlerim. بیر شئی ائله ذاتاً غملی‌دیر دا، بنزیر ائله. Sen ağla, بیچاره بیر شئی. ağla. Sus, بونون سسی نییه duyulmasın içinden دقت ائله‌مه‌میشدیم. ağla, içinden ağla. Kedi tribe girdi, gözleri doldu, yemin ederim. بو منیم اسباب‌بازیمدیر. خوب، اوشاقلیقدان بو بهترین اسباب‌بازی ایشلری. من بونون اوستونده شرط باغلیرام، اونون اؤز سسی دئییردی. شرط باغلیرام، اسباب‌بازیم دوشدو، گئدیم گؤتوروم، گتیریم. خوب، اسباب‌بازیمی گؤتوردوم، گتدیم. گئدک ویدیونون قالاسینا. نییه سسین بو جور ائله‌ییرسن؟ بابا، سسین دانیش دا. خواهر برات بمیره، اذیتت می‌کنن، نه؟ این دفعه یکی بگه شهاب مردیست، با من طرفه ها. من خواهرشم، می‌دونم. آمما منی سیکیرلر. ائله بودور. ائله بودور. هه. ائله بودور. گؤزل هاستانه. Yapalım. Tabii ki canım. آمجا، ایشه‌یه‌جه‌یم بونا. هه، اونو گئتدیم من، قویون من. بیلدینیز نه اولدو؟ تفاوت بین دولتی بیمارستان و شخصی بیمارستان ایدی بو. اولینجی شخصی‌دیر. Bir de idrar tahlili yapalım. Tabii ki canım. بو دا دولتی‌دیر. آمجا، ایشه‌یه‌جه‌یم بونا. هه، اونو گئتدیم من، قویون من. وورمایان عارفیانه. به، امانته باخ، bebeğim gibi. دویدون مو هویسوز؟ بیر شئی جارت ائتدی. دوزون نه ایدی او؟ بیری-بیریلرینه باخار، باخار، باخار. همونجور که مشاهده می‌کنید، شاهد ورود ابرهای بارانی از شرق به غرب هستیم. هفتهٔ پربارشی رو داریم و بو قشنگدی. همه می‌شینیم. بونو ایسته‌دیم من دئیم کی، اونلارا بنزی گؤردوم، گلدی گیردی ایشین ایچینه کیشی. آقای محمد dot underline اهر. و بو سؤزلری تکرار ائدیریک. چیخیب آی، باتیب گونش، گئت ییخیل یات آی گؤرش. و بو سؤزلری تکرار ائدیریک. چیخیب آی. وای. اوغلوم، قئیچی‌ینن اویناما. نییه؟ دعوا دوشر. بابا، خرافاتدیر و نه خرافات؟ گئت. بابا. ایندی اونون اوستونده داو وای، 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 وای. هارا؟ بابا، گئدیم دستشویی‌یه ده. یو، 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 تازا یوموشام، تمیزله‌میشم، قوناق گله‌جک، گؤروم بایلا. بابا، ده، قوناق گله‌جک، دستشویی‌ده نئینییم؟ من ده ایش گؤرم، نه اولور؟ یو، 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 پیس ایش گله‌جک. بابا، سن الله سن. قوناغینکی تمیزدیر. Как можно здесь жить? Как можно здесь жить? Как вы живёте? روسی. بلوتوث کلیپ‌لر و ایده ده. یاواش. وای. آقای علی underline Q 367. هر چی داری رد کن بیاد. با این می‌زنی یا با دماغت؟ اصلاً نگران نباش، یه شوخی کردم. شوخی شوخیه دیگه. حالا بیا اینو بگیر. سری بعد خواستی بری استخر، از این دماغگیر استفاده کن. شما خیلی خوش‌تیپی. ممنونم، خیلی ممنونم. داداش، گنگت بالاست. گنگت یعنی چی؟ وای. جهنمه. خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی بوراجان باخدینیز، اگر ویدیودان خوشونوز گلدی، چوخ ممنون اولارام ویدیونو لایک ائله‌یه‌سیز و کانالیمیزی سابسکرایب. گلن ویدیویاجاق هله‌لیک، گؤروشریک. خداحافظ.